السلام عليكم الاخوان. بونسوار ا توس. دونك مرحبا بكم كاملين توجور مع جروب اونلي كينتي. جينا كما صارت العاده باش نشوفوا الكينتي تاع غدا لا يكون فرينيون ان كورس 3 مع الوحده وربع التوقيت المغربي 2850 متر 58000 ديال الاورو. دونك لقينا صعوبات باش نديروا لكم هذا الكينتي، راكم عارفين اجواء عائليه ثاني عيد. دونك غادي نحاولوا نديروه بسرعه بعجاله بطريقه ديال هكا. غتاخذوا ورقه وستيلو فافوري اوتسايدر توكار. دونك قبل ما نبداو هذا الفيديو نتاع غدا ندويو على ديال اليوم. بالنسبه لديال اليوم بقى واضح وباين عندكم ديزوردر ولا كما استفتوهم نتوما. دونك وماشي شي كينتي اللي فيه الخلاص. On commence avec le quintet Inch'Allah avec le numéro 1, c'est Bavario de Billy. Donc l'entraîneur randonne, le même entraîneur, le même driver, en garde de 10 ans, quatrième distancé. Mandous l'expérience fait terrain de Vincent, donc c'est mort. Et on continue avec le numéro 2, c'est Carla de Holm. L'entraîneur Terry, femelle de 9 ans, le driver David Thoman, déféré des 4, 7e, 8e, 4e في la musique نتاعها. دونك هاد كارلا دايره الباري فانسن مع واحد الكاتيجوري في 18000 الاورو دار سويتيام. كيبان ليا غدا لو نيميرو 2 سي مور. Et on continue avec le numéro 3, c'est Jadou, déféré des 4, en garde de 8 ans, l'entraîneur Boro Dajko, le même entraîneur, le même driver, troisième, premier, deuxième, quatrième, septième, في la musique نتاع Jadou. Donc, malgré pas d'expérience في terrain, راه داير واحد الساتيام هنا في 43000 الاورو. دونك بوسيبل يكون توكار نتاع غدا. غادي ناخذ لكم لو نيميرو 3 كا توكار. Et on continue avec le numéro 4, c'est Expert des guerres. Donc l'entraîneur Jean-Michel Bazer, le même entraîneur, le même driver. Déféré des 4, 9e 09e premier في la musique نتاعو كيبقى اونغر دو 7 ans. دونك خاسر مع اكسبريس او كابلين. في الباري فانسن راه مزيان ضارب هاد الكابلين. دونك بور موا لو نيميرو 4 c'est un favori. Et on continue avec le numéro 5, c'est Clément de Bapre. Donc l'entraîneur Terry, le driver Eric Raffin, le même entraîneur d'IL 2, un de 5e distancé 6e distancé 5e. Donc داير Vincent في 2100. Pour moi, le numéro 5 غناخدو لكم في attention. Donc تزيدو خانة ديال attention ديرو فيها 5. Et on continue avec le numéro 6, c'est Kalino PNM. Donc l'entraîneur Alexei Abrevard, LCL Abrevard, le driver Alexei Abrevard, en garde de 9 ans, déféré des 4, 9e 0. Manque d'expérience في terrain, donc le numéro 6 c'est mort. Et on continue avec le numéro 7, c'est Eclipse d'Orient, l'entraîneur Nescon, le driver Franck Auvry, femelle de 7 ans, déféré des 4, 4e, 9e, 5e في la musique نتاعها. دونك الفانسن 2100 متر دايرها 2875 32000 الاورو 2872 نيت. دونك هاد السات غناخدو لكم كا اوتسايدر كيبقى براني على هاد الكاتيجوري ما خاسر مع حتى شي عاود جاي دابس. Et on continue avec le numéro 8, c'est Cap Lénéry. Donc l'entraîneur copain, le même entraîneur, le même driver. En garde de 9 ans, 7e premier distancé et 3e في la musique نتاعو داير الفانسن 4175 هنا مديستانسي نيت في الفانسن. دونك بور موا لو نيميرو 8 كيبقى كا توكار غناخدو لكم كا توكار. Et on continue avec le numéro 9, c'est Express de Letton, donc la famille Letton, le driver de Genouelac. Donc l'entraîneur le Visc,
ماشي بيير لوفيسك اش لوفيسك ما عرفتش السميه اكزاكت اونغار دو ساتون سيزيام سانكيام دونك هاد لا فامي لي طون ديما كتبقى كتخلع. داير فانسن في 2100 مترو. دونك بور موا لو نيميرو 9 سي ان توكار، ناخدو لكم كا توكار. Et on continue avec le numéro 10, c'est Candida d'Ortigue, l'entraîneur Gapopo, le même entraîneur, le même driver, déféré des 4 en garde de 9 ans, 0 9e 0 0 0 في la musique نتاعو. Donc خاسر مع مجموعة الخيول في باري فانسن. Pour moi, le numéro 10, c'est mort. Et on continue avec le numéro 11, c'est Deva des Granites. Donc, l'entraîneur Monclin, le driver Tony Le Beller, fumé la de 8 ans كتبقى مرون ديال 25 متر كنبداوها من النمرة 10 كاين لا روندمون ديال 25 متر. دونك هاد 11 عنده برومي 5ème ديستونسي 9ème 2ème اي 7ème في لا ميزيك نتاعو. 2700 متر 58000 اورو ضارب الراس في الفانسن. هنا داير 5ème 2700 على الكارنافال. دونك بور موا هاد لو نيميرو 11 غناخدو لكم كا اوتسايدر، سي ان اوتسايدر. Et on continue avec le numéro 12, c'est Bécol Deb. Donc, l'entraîneur Baudard, le driver Anthony Barrière, Ongar de 10 ans, 2e, 6e, 1er, Flamizik Ntao. Donc, Paris 25, 2100, les 6e, Dacia. 2875 باري فانسن 52000 اورو مي 9 بارطون داير فيها 5ème. Donc pour moi le numéro 12 c'est mort. Et on continue avec le numéro 13, c'est Carnaval de Vivi. Donc l'entraîneur de Valdistin Théo, le driver Christian de Valdistin, on garde 9 ans, déféré des 4, 2e, 3e, 5e, 6e في لا ميزيك نتاعو. دونك بور موا 13 كيبقى خاسر مع ديفا دي غير ورابح ديفا دي غري. خاسر مع داتشا كونشيتا في 49000 اورو باري فانسن. دونك صراحة بور موا هاد لو نيميرو 13 غناخدوه كا اوتسايدر. التريكة ديال ديفالديستان ما تقدرش تجي وتقتلها. الكورسة كما كتشوفوا فيها مجموعة الخيول اللي هي مزيانة. Et on continue avec le numéro 14, c'est Dacia. دونك بالنسبة لي داتشا واحد العود لي فاق من الناس صراحة، ولا كيبلاصي ولا عود مزيان. لونترينور رولو، لو درايفر لي بورجوا فيمي لا دو 8 ans. دونك ديستونسي 4ème 2ème 4ème ديستونسي 6ème 3ème في لا ميزيك نتاعها. دونك بالنسبة 2100 متر كتبقى مجموعة الخيول خاسرة معها راه الطوب في 2100. 2875 ضربة بيج بوس. دونك بور موا واحد الفيميل لي مرون ديال 25 متر تقدر تهود او تبلاصي معاهم. Donc pour moi Dacia c'est un favori demain le numéro 14. غناخدو لكم كا favori. Et on continue avec le numéro 15, c'est Big Boss. Donc l'entraîneur Chauve Lafaille, le driver Gaylor Méné, déféré des 4 كيبقى en garde de 10 ans, 5ème 7ème distancé 8ème et 5ème في la musique نتاعو. دونك هاد لونغر دو 10 ans كيبقى ديفيري دو 4. هنا ليون باريلي دار فيها 5ème خاسر مع داتشا في 2100. ليون باريلي توجور خسر 2875 كتبقى غالباه داتشا توجور. دونك بور موا هاد لو نيميرو 15 على حساب لا روندمون لي مروندي راه سي مور، غنقدر نقتلو ليكم غدا. Et on continue terminer notre quinté avec le numéro 16, c'est Conchitana Genio. Donc déféré des 4, Femela de 9 ans. L'entraîneur derrière, le même entraîneur, le même driver. Donc التريكة Genio راه خطر وصعيبة. كتبقى Femela de 9 ans عمرهم ديال 25 متر. دونك عندها ديستونسي 7ème 2ème في لا ميزيك نتاعها. هنا خسرات
ديستانسات في 2100. 2925 والو. هنا نو بارطون 2700 ضربات الداتشا. دونك بور موا هاد 16 غادي نزيدوه في اتونسيون، لو نيميرو 16 اتونسيون. هكا غادي نكونو ختمنا الكينتي ديالنا الاخوان ب 8 نوامر بين فافوري اوتسايدر طوكار و 2 نوامرات في اتونسيون هما اللي بانوا ليا. غنقول لكم بون شانس. كان معكم جروب اون لي كينتي فيب. ما تنساوش لي لايك الفيديو ديالنا، بارطاجيوه مع صحابكم، و الله يعاونكم الاخوان. اللي باقي ما كليك على لا توش ابوني كليك عليها وفعل الجرس، وشكرا.